بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، السلام علیکم۔ اشاک وسیب ادب پروگرام دے نال تہاݙا میزبان جام ایم ڈی گانگا اپݨے معزز مہمان دے نال، محقق ماہر فریدیات جناب مجاہد جتوئی صاحب دے نال تہاݙی خدمت وچ حاضر ہے۔ اساں مجاہد جتوئی صاحب جیڑھے جو خواجہ فرید رحمت اللہ علیہ دی کلام دے اتے تحقیق دا کم ٻہوں گہرائی نال کریندے پن، اڄ اساں انہاں کنوں پچھدے سے کہ خواجہ فرید رحمت اللہ علیہ نے آپ دے اپݨے کلام وچ جانوریں دا مختلف ذکر کیتے، ول جانوریں کوں، مال ڈھور کوں چراوݨ والیں دا ذکر کیتے۔ جی۔ او کیڑھے رنگ وچ کیتے تے کیڑھے کیڑھے معنی وچ کیتے تے کیڑھیاں کیفیات ہن، اوں بارے ساکوں کجھ ݙساؤ۔ جی، خواجہ فرید چونکہ اساݙے ایں پورے خطے دی تہذیبی، ثقافتی، روحانی نمائندگی کریندن، لہذا اساکوں انہیں دے کلام وچ موجود ہر لفظ دے بارے وچ سوچݨا چاہیدا ہے۔ انہاں نے ایں پورے جیڑھے پاسے تساں اشارہ کیتے وے، او جانوریں دے ناں گھدن اپݨے کلام دے وچ، اور ہر جانور دے اگر او کٹھا تھی ونڄے تاں اوندے کیا ناں ہوسی اور اوندے چراوݨ والے کوں کیا آکھیا ویسے۔ اگر بھیݙاں، ٻکریاں تے ہرݨ ہوون تاں انہیں دا جیڑھا مجموعہ ہوسے، ریوڑ جیکوں آکھدن اردو وچ، اونکوں سرائیکی وچ سݙیا ویندے چھانگ۔ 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 تے اوندے چراوݨ والے کوں سݙیا ویندے چھیڑو۔ صحیح۔ اگر ڳویں کٹھیاں تھیسن تے او سݙیسے دھݨ، تے اوندے چراوݨ والا جیڑھا ہوسی او دھݨوال سݙیسی۔ اچھا۔ اگر مینہیں کٹھیاں تھیسن تاں او اوندا جیڑھا مجموعہ ہے اونکوں سݙیسن مہاڳ، اور اوندے چراوݨ والا سݙیسے مہیوال۔ ایویں اٹھ کٹھے تھیسن تاں اٹھیں دا اگر اوندے وچ ہوسن مادہ ݙاچیاں تاں او ہوسے وڳ ݙاچیں دا۔ تے خواجہ صاحب آہدن وڳ ݙاچیں دا، دھݨ ڳائیں دا، بھیݙاں، ٻکریاں، چھانگاں۔ واہ۔ ݙیکھو، چیزیں دے ناں انج، انہیں دے مجموعے دا ناں انج۔ انج۔ تے ولا اگر مال سارا اساں رلا ݙیوں تے اوندے وچ اٹھ وی ودا ہووے، ڳئوں وی ودی ہے، ٻکری وی ودی ہے، بھیݙ وی ودی ہے۔ اٹھ چراوݨ والے دا جی، اٹھ چراوݨ والے دا ناں جتوال۔ جتوال۔ اٹھوال وی، جتوال وی۔ اگر او ولا انج ہے تاں اوندے کئی ٻئے ناں ہی ہن پئے۔ جی۔ ایویں اٹھیں دے مختلف عمر دے جیڑھے ناں ہن، او انج ہوندن کہ او توݙا کݙاں ہوسی، او لحاق کݙاں ہوسی، او نیش کݙاں ہوسی۔ جیلے او 8 سال دا پورا تھی ویسی تاں اوں ویلے او نیش سݙیسے، نیش، نون، یے، شین، نیش، 8 سال دے اٹھ کوں آکھیا ویندے۔ اے بات نیش کالا وغیرہ، او 8 سال دا جیلے اٹھ تھیسی، اوں ویلے۔ ایویں ڳئوں دے مختلف عمراں ہن۔ ایویں لیلے دا ٻال ہوسے، بھیݙ دا ٻال ہوسے تاں او ول بھݙورا ہوسے، ایویں ٻکری دا ہوسے تاں او لیلا ہوسے، ایویں ڳئوں دا ہوسے تاں پچھے او گابی تھیسی یا گابا تھیسی، ایویں منجھ دا ہوسے تاں او ولا، کیا آکھدوں آپاں، منجھ دے ٻال کوں آپاں کیا آکھدے سے؟ چلو، یاد آ ویندی، اتنی سوکھی شے یاد نہیں پئی آندی۔ خیر، اے انہیں دے ولا چراوݨ والے دے ناں انج، ریوڑ دے ناں ہی انج۔ ایویں اگر اٹھ ہے تے ہک وݙا اٹھ ہوندے، تکڑا جیکوں آکھدن، اونکوں سݙیا ویندے چانگا۔ خواجہ صاحب بار بار اپݨے کلام دے وچ اٹھ جا تے استعمال کیتے، چانگے، چانگے چاروں، رل مل چانگے چاروں۔ آپاں رل مل تے اے چانگے چاروں، یعنی اٹھیں دا نر، اٹھیں دا جیڑھا ہے، انہیں کوں انج کر گھنیجے۔ اسے ڈھیر سارے کتے کٹھے تھی ونڄن تاں، ہاں، اوں مجموعے کوں کیا آہدن؟ اچھا، او کتے کٹھے تھی ونڄن تاں اونکوں آہدن للہر۔ للہر۔ للہر پئے ڳئی ہے۔ للہر پچھوں ودی ہے۔ ایویں بندے دے وی مجموعے ہوندے ہن۔ اگر کہیں شادی تے ویندے پیوں تے کٹھے ویندے پیوں تے اے جنڄ ہے۔ جنڄ ہے۔ جی، اگر کہیں چوری دا پیرا چاتی ودے سے تے کٹھے بندے ویندے پئن تے ولا اوندا ناں وہور ہے۔ واہ۔ جیویں اڄ کل پاکستان دی عوام کوں مختلف لٹݨ والے مافیاز ہے، سمجھو اے وی للہر پچھوں پئی ہوئی ہے، خالق خدا دے پچھوں۔ جی، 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 جے تک کھڑکا کھڑکی نہ کریسو، اے للہر تہاݙا پاند نہیں چھڑیندی، اے ٻوٹیاں پٹ تے ویندی ہوندی ہے۔ ایندے پچھوں کھڑکا کھڑکی ضروری۔ ایویں کلام فرید ہے نا جیڑھا سی، اوکوں ہر لحاظ نال اوکوں دے ہک ہک لفظ کوں سمجھݨ دی ضرورت ہے، کیونکہ کلام فرید کئی حوالے نال اساݙی ضرورت ہے۔ ہک تاں ہے اوندا وݙا پیغام، تصوف دا پیغام، صلح دا پیغام، برداشت دا پیغام، تحمل دا پیغام، دنیا دی کائنات دی سلامتی دے کیتے اوندا ہووݨ ضروری ہے۔ تے ٻیا جیڑھا ہے اوندے تہذیبی طور تے، ثقافتی طور تے، اے تہاݙے خطے کوں اگر سمجھݨ، تساں اگر روہی کوں سمجھݨ چاہندو تاں خواجہ فرید کوں سمجھے بغیر تہاکوں روہی کینا آمسے سمجھ۔ صحیح۔ تے روہی کوں سمجھݨ چاہندو تاں خواجہ فرید کوں سمجھݨ پوسے، خواجہ فرید کوں سمجھݨا پوسے تاں روہی کوں سمجھݨا پوسے۔ ایویں کہ ٹوبھا کیا ہے تے پاڑے کیا ہن تے گٹھڑا، گٹھ کیا ہے؟ گٹھ ہک لفظ اکھدن، نہ وکڑے نہ بند تے ٻہساں، نہ گٹھ دی پاڑ تے۔ پاڑ کیا ہے؟ او پاݨی نال اوندا کیا تعلق ہے؟ گٹھ دا کیا تعلق ہے؟ پاݨی اتھاں کیویں کھڑدے؟ ایویں بے شمار چیزاں ہن۔ کلام فرید دی ہر شے کوں وچورݨ دی ضرورت ہے۔ مشکور ہیسے جناب مجاہد جتوئی صاحب دے کہ انہیں ساݙے علم دے وچ، ساݙے ناظرین دے معلومات دے وچ وادھا کیتے۔ انشاءاللہ ایہو جہے پروگراماں دے نال تہاݙی خدمت وچ حاضر تھیندے رہ ویسوں۔ پاکستان زندہ باد، سرائیکستان زندہ باد۔